بسم اللہ والصلاة والسلام علی رسول اللہ، اما بعد۔ عزیزان محترم، مرچیگی مئے موضوع ماہ رمضان المبارک ءِ لہتے خصائصانی بابتا انت۔ اللہ تبارک و تعالی ءَ لہتے خصائص ماہ رمضان ءَ داتگ۔ آ دگہ مسلمانی ماہانی تہا اے خصائص موجود نہ اَں۔ اے خاصیت فقط اللہ تبارک و تعالی ءَ ماہ رمضان ءَ داتگ۔ ماہ رمضان المبارک ءِ خصائصانی تہا اولی خاصیت، اے مبارکیں ماہ ءِ تہا اللہ تبارک و تعالی ءَ قرآن پاک نازل فرمائتگ۔ انچو کہ رب العالمین تبارک و تعالی وتی قرآن پاک ءِ تہا ارشاد فرمائنی: شهر رمضان الذي أنزل فيه القرآن هدى للناس وبينات من الهدى والفرقان۔ سورة البقرہ، آیت نمبر 185۔ و ہمے وڑا اے مبارکیں ماہ ءِ خصائصانی تہا دومی خاصیت ہمشی کہ اے مبارکیں ماہ ءِ تہا جنت ءِ دروازگ پچ کنگ باں۔ و ہمے وڑا اے مبارکیں ماہ ءِ خصائصانی تہا سیمی خاصیت ہمشیں کہ اے مبارکیں ماہ ءِ تہا دوزہ ءِ دروازگ بند کنگ باں۔ و ہمے وڑا اے مبارکیں ماہ ءِ خصائصانی تہا چارمی خاصیت ہمشیں کہ اے مبارکیں ماہ ءِ تہا شیطان بندگ بنت، گوں زنجیر ءَ شیطان، بلاہیں بلاہیں شیطان، مردۃ الشیاطین، مردۃ الجن، اے مبارکیں ماہ ءِ تہا گوں زنجیر ءَ بندگ بنت۔ انچو کہ صحیح بخاری، صحیح مسلم ءِ حدیثے، پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت، وہدے کہ ماہ رمضان کہ داخل بی، جنت ءِ دروازگ پچ کنگ باں، دوزہ ءِ دروازگ بند کنگ باں، اور شیطان، خاص کر بلاہیں بلاہیں شیطان، مردۃ الجن و مردۃ الشیاطین، آ گوں زنجیر ءَ بندگ بنت۔ حدیث تہا اتکا کہ جنت ءِ دروازگ پچ کنگ باں، پرچا کہ انسان اے مبارکیں ماہ ءِ تہا گوں کثرت گوما نیکیں و صالحیں اعمال کننت، تو آ ترغیب دیگ باں، تو انساناں ترغیب دیگ بی جنت ءِ، بحیث کہ انسان جد و اجتہاد بکن، گوں کثرت گوما نیکیں و صالحیں عمل بکن تاکہ جنت پدا آئی ءَ را برسی۔ دعا انت کہ اللہ تبارک و تعالی مارا و شمارا ہمشانی تہا شمار بکنات کہ آ جنت تہا داخل کنگ باں، آمین رب العالمین۔ و ہمے وڑا حدیث تہا پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت کہ اے مبارکیں ماہ ءِ تہا دوزہ ءِ دروازگ بند کنگ باں۔ اے یک رحمتے اللہ تبارک و تعالی وتی بندہانی واسطہ، مومنانی واسطہ، پرچا کہ اے مبارکیں ماہ ءِ تہا انسان چہ گناہاں چہ وترا دیر داری، گناہاں نزیکا نہ رو، لہذا دوزہ ءِ دروازگ اے مبارکیں ماہ ءِ تہا بند کنگ باں۔ و ہمے وڑا پیغمبر صلی اللہ علیہ وسلم آخری ارشاد فرمائنت کہ بلاہیں بلاہیں شیطان، بلاہیں بلاہیں جن، مردۃ الجن والشیاطین، آ گوں زنجیر ءَ بندگ بنت، انچو کہ پیسرا آیاں انسان گمراہ کتگاں، وساوس ءِ تہا مبتلا کتگاں، ماہ رمضان المبارک تہا آ اے کاراں کت نہ کناں، پرچا کہ آ گوں زنجیر ءَ بندگ بنت۔ و ہمے وڑا عزیزان محترم، ماہ رمضان المبارک ءِ خصائصانی تہا پنچمی خاصیت ہمشیں کہ اے مبارکیں ماہ ءِ تہا یک ہنچیں شپے ہا، آ ہوں مبارکیں شپے، آ مبارکیں شپ چہ 1000 ماہا چہ بہتر انت۔ آ کجام مبارکیں شپ انت؟ آ لیلۃ القدر ءِ شپ انت۔ و ہر یک انسانے لیلۃ القدر ءِ شپا قیام بکن ایمانا و احتسابا، اللہ تبارک و تعالی آئی ءِ گوستگیں درستیں گناہاں بخشی سبحانہ و تعالی۔ انچو کہ صحیح بخاری، صحیح مسلم ءِ حدیث تہا اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت علیہ الصلوۃ والسلام۔ و ہمے وڑا اے مبارکیں ماہ ءِ خصائصانی تہا ششمی خاصیت ہمشیں، اللہ تبارک و تعالی اے ماہ خاص کو اور اے ماہ ءَ اے فضل داتے کہ اے ماہ ءِ تہا اللہ ءَ روچگ فرض کتاں۔ اے جو فرضیت روچگانی، اللہ ءَ اے فضل ماہ رمضان ءَ دات، جو دین اسلام ءِ چارمی رکن انت۔ دین اسلام ءِ بنیادی پنچیں رکنانی تہا اے چارمی رکن انت۔ انچو کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ صحیح بخاری، صحیح مسلم حدیث تہا ارشاد فرمائنت علیہ الصلوۃ والسلام۔ و ہمے وڑا اے مبارکیں ماہ ءِ خصائصانی تہا ہفتمی خاصیت ہمشیں، ہر یک انسانے اے مبارکیں ماہ تہا اے مبارکیں ماہ ءِ روچگاں بداریت اور اے مبارکیں ماہ تہا قیام بکنت، قیام اللیل، تہجد، ترابی، آئینی اہتمام بکنت، ایمانا و احتسابا، اللہ تبارک و تعالی آئی ءِ گوستگیں گناہاں درستاں بخشی سبحانہ و تعالی، انچو کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم صحیح بخاری، صحیح مسلم حدیث تہا ارشاد فرمائیت۔ و اشی معنی چی عزیزان محترم؟ ایمانا و احتسابا۔ حدیث تہا اتکا کہ من صام رمضان ایمانا و احتسابا غفر له ما تقدم من ذنبه۔ انچو کہ معنی حدیث ونتگا ہمے صحیح بخاری، صحیح مسلم ءِ، اشی معنی ما بیان کتگا، لیکن اشی معنی چی انت؟ ایمانا و احتسابا۔ انسان اے مبارکیں ماہ ءِ تہا روچگ بداری ایمانا و احتسابا، و ہمے وڑا اے مبارکیں ماہ ءِ تہا قیام بکن ایماناً و احتسابا۔ ایماناً اشی معنی ہمشی کہ اللہ سرا ایمان بیاری و اے گپ سرا تصدیق بکاں، یقین بکاں، اللہ تبارک و تعالی آ انسانا ثواب و مزد و اجر دنت۔ اللہ اے وعدہ سرا انسان یقین بکاں۔ ایماناً معنی ہمشی، ایماناً حدیث تہا اتکا، ایماناً اشی معنی ہمشی۔ و دومی لفظ ہمشی احتساباً۔ اشی معنی ہمش انت، انسان وہدے کہ اے عبادتاں کنت، اشاں خالصاً اللہ واسطہ کن، تو اللہ چہ ہمے امیدہ دارے کہ رب العالمین منا ثواب و مزد و اجر دنت، منا رب العالمین چہ اے ثواب و مزد و اجراں چہ محروم نہ کن سبحانہ و تعالی۔ تو انسان اے عملاں خالصاً اللہ واسطہ کنت، ریاکاری نہ کن، تئی نیت اللہ واسطہ خالص بہ بی، نہ کہ تو شما مردمانا پیش داراں۔ احتساباً معنی ہمش انت۔ و ہمے وڑا عزیزان محترم، ماہ رمضان المبارک خصائصاں تہا ہشتمی خاصیت ہمشیں، اے ماہ تہا انگا یک انسانیا عمرہ کو، آئی ثواب چی انت؟ آ انسانا یک حجی ثواب رسی۔ ماہ رمضان المبارک تہا انسانی انگا عمرہ بکاں، آئیا حجی ثواب رسی۔ انچو کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائیں، صحیح بخاری و صحیح مسلم حدیث، عمرة فی رمضان تعدل حجة۔ ماہ رمضان تہا یک انسانی عمرہ بکنت، اے یک حجی برابر انت، آئیا حجی ثواب رسی، بلکن دگہ روایت اتکا حجة معی، گویا کہ آ انسان منی گوما یک حجی کو، پیغمبر صلی اللہ علیہ وسلم گوما صلی اللہ علیہ وسلم۔ تو یک عظیم فضلی، یک انسان انگا اے مبارک ماہ تہا انگا عمرہ بکنت۔ و ہمے وڑا ماہ رمضان المبارک خصائصانی تہا نہمی خاصیت ہمشی، انگا یک انسانی، یک مسلمانیا دبوج بدا، آ انسانا چی ثواب رسی؟ انچو کہ سنن ترمذی، سنن ابن ماجہ حدیث ہے، اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت، من فطر صائما كان له مثل أجره غير أنه لا ينقص من أجر الصائم شيئا۔ اللہ اکبر۔ انسان وہدے کہ یک مسلمانی دبوج اہتمام کنت، معنی کہ آئیا دبوج دنت۔ یک مسلمانے کہ روچگیں تو آئیا دبوج کہ دے، سواء تو شیرے دا، تو نا دا، ہر چی کہ تو دا، وتی گنجائش مطابقہ، وتی قدرت و استطاعت مطابقہ تو آئیا ہرچی دے، ترا چی ثواب رسی؟ انچو کہ آ روچگیں ترا ہمائی روچگی وڑا ثواب رسی۔ حالانکہ روچگیں آ انسان ترا ہوں سبحان اللہ روچگی ثواب رساں۔ لہذا لہتے علماء کرام ارشاد فرمائنی، انچو کہ امام ابن الجوزی رحمۃ اللہ ارشاد فرمائنی، گوشی انگا انسان ماہ رمضان کہ داخل بی تو کوشش بکا کہ 60 روچا روچگ بدار۔ اشی معنی چی انت؟ اشی معنی ہمشیں کہ کوشش بکا ہر روچ ناکاما وتی گنجائش و استطاعت و قدرت مطابقہ یک مسلمانی انگا تو دبوج دے، اشتہا انشاءاللہ یک عظیم خیر مان انت۔ گویا کہ ترا چی ثواب رسی؟ بزاں کہ ترا دو روچگی ثواب رسی، یکے تو وت روچگے اور یکے تو آئیے دبوج دا۔ انچو کہ آ روچگاں یا ثواب رسی، آئیے روچگی ثواب ترا ہوں رسنت۔ بلے ہما انسان کہ روچگیں تو آ دبوج دا، آئیے روچگ ثواب ہچ کم نہ با، انچو کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم حدیث تہا آخری ارشاد فرمائیت، غیر انه لا ينقص من اجر الصائم شيئا۔ آئی ثواب کم نہ با، آ کہ روچگیں تو آئی ثواب، تو آئی دبوج دیگائے، تو آئی دبوج دیگائے، اے تئی شری انت۔ آئی ثواب کم نہ با، لیکن اللہ تبارک و تعالی عظیم فضل و کرم انت کہ رب العالمین تبارک و تعالی ترا روچگی ثواب دنت۔ تو اے چنانچہ ماہ رمضان المبارک لہتی خصائص تاں کہ اللہ تبارک و تعالی اے خصائص فقط ماہ رمضان داتگاں و آدگہ مسلمانی ماہانی تہا اے خصائص موجود نہ انت۔ اے فضل فقط ماہ رمضان رستہ۔ دعا انت کہ اللہ تبارک و تعالی مارا و شمارا و سرجمیں مسلماناں اللہ رسول صلی اللہ علیہ وسلم مبارکیں سنتاں سر عمل کنگے توفیق بدیات، آمین رب العالمین۔ و اللہ سبحانہ و تعالی مارا و شمارا و سرجمیں مسلماناں اے مبارکیں ماہ تہا گیشا چہ گیش نیکیں و صالحیں عمل کنگے توفیق بدیات، آمین یا رب العالمین۔ واللہ اعلم وصلی اللہ وسلم علی نبینا محمد وعلى آله وصحبه وسلم أجمعين.